بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ میں پکیندی پئی ہاں زردہ۔ اے سارا سامان میں کٹھا کر گھدے۔ اے چاول صاف کر دھو تے اے رکھ گھدے۔ اے 1 کلو چاول ہن، 1 کلو چینی ہے، اے مربہ ہے ہک پا، اے بدام، کشمش، اے چھوٹی الاچی، اے چھلکا، اے ڳری۔ اے میں پاݨی جیڑھا نا چولھے تے چاڑھ گھدے۔ ہݨ میں جیڑھا نا پیندی پئی ہاں، اے چھلکا تے ڳری وچ پیندی پئی ہاں پہلے۔ ہر کہیں دی مرضی ہے، جتنی میوے پاوے، جتنی نہ پاوے، کم پاوے۔ اے میں ہݨ چاول پیندی پئی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایکوں 15-20 منٹ چاولیں کوں ٻہݨ تے لڳدن، اے جݙاں ابل ویندن، ولا جیڑھا ایندی چاشنی بݨسے۔ اڄ میݙا پکاوݨ دا طریقہ ݙیکھو جی، کیئیں پکیندے زردہ۔ پکاوݨ دا ہر کوئی پکا گھندے، ویسے میݙا پکاوݨ ݙیکھݨی جو کیئیں پکیندی ہے، ہر کوئی پکیندے۔ اے میں چاول ہی پا گھدے ہن، ماشاءاللہ۔ اے جیڑھا نا چھلکا وغیرہ، ڳری وغیرہ، اے چھوٹی الاچی وچ پیندی پئی ہاں۔ اے جیڑھا نا 15 منٹ انہاں کوں ابلیساں، ولا انہاں کوں پاݨی انہاں دا منڈھیساں، اے چھاݨی وغیرہ وچ، ٹوکری وغیرہ یا کوئی چیز وچ منڈھیندے انہاں پاݨی، ولا جیڑھا نا بعد وچ میوے مغزات پیساں۔ اے چاول ہݨ ابل ڳئن، میں جیڑھا نا ہݨ ایکوں ایندا پاݨی منڈھیندی پئی ہاں۔ اے ݙیکھ اتنی ڳل ڳئن، ماشاءاللہ، الحمدللہ۔ اے میں ہݨ اے ٹوکری اچ منڈھیندی پئی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کتنے چاول لمبا تھی ڳئے، ماشاءاللہ۔ چکنے والا چاول ہووے تاں نہیں ٹٹدا، ہلکا چاول ہووے تاں او ٹٹ ویندے۔ اے میں 1 کپ دودھ پیندی پئی ہاں۔ اے میں ہݨ چینی پیندی پئی ہاں، 1 کلو۔ اے دودھ ضروری پاوݨا ہوندے جو ایندی چاشنی دودھ نال بݨاؤ تاں مزیدار بݨدی ہے۔ اے ایندے وچ کھنڈ پگھل ویسے۔ کئی پاݨی پاوے، بھاویں دودھ پاوے، دودھ آلا مزہ ٻیا ہوندے۔ ہݨ میں بدام تے کشمش پیندی پئی ہاں جو اے تھوڑے جیہے نرم تھی ونڄن۔ اے جتنی دی رس چل ونڄے تے بعد دم ملدے، رس ہووے تاں ولا زیادہ نرم بݨ ویندن چاول۔ ہݨ اے میں مربہ پیندی پئی ہاں۔ اے مربہ ہی لازمی پاوݨا ہوندے زردے دے وچ۔ مزیدار بݨدے، ایندا ٹیسٹ چنڳا ہوندے۔ اے میں ہݨ سرکہ سٹیندی پئی ہاں۔ ایندے نال مزیدار چاول بݨدن۔ خوشبو چنڳی آندی ہے۔ اے میں ہݨ ہک پا گھیو پیندی پئی ہاں۔ اے چنڳی طرح۔ طرح تے مکس کر تے ولا میں جیڑھا نا روح افزا پیساں، ولا میں جیڑھا نا پچھے ملائی وغیرہ پیساں۔ الحمدللہ چاول تیار تھی ڳئے، ماشاءاللہ چنڳے پکن۔ اے میں ہݨ چمچ مریندی پیاں، ہک مکس کر تے ولا میں برتن وچ پیساں۔ اے سارے مکس کریسن تے ولا برتن وچ پویسن جو کتھوں سفید نہ رہ ونڄن۔ الحمدللہ، اے میں برتن وچ پیندی پیاں۔ ماشاءاللہ، خوشبو چنڳی آندی پئی ہے۔ زردہ پکاوݨ دا طریقہ ایاں ہوندے۔ سارے میوے مغزات سٹ گھدن، تیار تھی ڳئے۔ ماشاءاللہ، الحمدللہ، چاول میݙے پک ڳئے، جیڑھا میں ڈش وچ وغیرہ پا گھدے۔ اے جیڑھا نا نال میں وݙا گوشت بݨایا۔ جے اڄ زردے تے شوق آ، زردے دی میں کہ ویڈیو ہی بݨا گھناں، زردہ اپݨے کیتے کھاوݨ کیتے ہی۔ اے میݙا منا کھمدا ٻیٹھے، ماشاءاللہ۔ اے زردے دا شوقین ہے، زردہ کھاوݨ کیتے تیار تھیا ٻیٹھے منا۔ اکھیں پٹ پٹ تے ݙیہدا ٻیٹھے۔ اے منا بڑا، اے ماشاءاللہ زردہ پک ڳئے، الحمدللہ میں صحیح بݨے۔ تساں ݙیکھ سڳدو میݙا پکاوݨ دا طریقہ، تساں ݙیکھو جو کیئیں پکیندن چاول زردے آلے۔ ایئیں پکیندے رہندن، تہاکوں چنڳے لڳے ہوون تاں تساں لائک کریجو، شیئر کریجو۔ اللہ حافظ، اڳلی ویڈیو وچ ولا ملسوں۔